Elbette kîçe jî. Elbette pasaport. Ha? Non, non, pasaport ولا ماشي. محمود شيخو مشرف مشروع صرف الصحي حي الشهيد سرحت باكوري جراجي حارة جمرجي. النهارده شغلنا تقريبا درجه خطي دوري كيلومتر كي نحسب 80 متر سه قطر هنا قطري 80 جامعه دوري 37 مترونه قطري 6 او جي دوري 25 مترونه وقطري 5 450 متر تقريبا نزيد كيلومتر كي ام كلك بارك تنفيذ بكنا شهيد سرحت حارة جمرجي غب كوري جراجي. مدت مشروع 45 رونا ما ريا 16 مهدا ما تقريبا دوري 5 رونا ما دست بكريه و مشروع جي داره حارة جمرجي هلي قابي تركي هلي باكوري شارع محطة وحتى مالي هنا دويله دا باكوري جراج جي حتى تقريبا ها جي بلدين ها جي مؤسسة آوه او جي باكوري ريجر بسه وارو جي خدم دكه. ما گو ما 5 رونا ما دست بكري تقريبا دور ناس بحدود 150 متر بوري تمديد بين هناك قصات لي اي حيشتي وهناك جي ايشس و ریگار جی ما ریگار نه هیرو ساب کری و ریگار دینی جی ارض وانا جهاز کنه. مشروع این بدايته ما قلت 45 روز خواب مدت خانه. ان شاء الله خلال فتره دا دعي درو گشکی تمام جهاز به. و منطقه جی اهمی و مشروع لانه و مشروع بخطي ما بخطي ما بخطي قطر متر نيفه كده ام حتى جريداي شارع ام حتى ده فهي خط رئيسي مع جريداي سي و منطقه جي غازي به. و منطقه هي مشاكل اخوانا جي دوي فيدون بو ملت تقريبا عشوائي ليكر هنا كميل خوي و بزحمت بو. مانا خط رئيسي جوان رشيد كنا وخط فرعي جي شيسو و پنجه و وأنا گیش سالتا سر و خط حشتی ببینه و هر سر قطر متر نیوکی و دارنا تقریبا دارنا خط مصب رئیسی هندی باغچه حج رشید. از من دوری و درکی خدمتی و دوری 5 6 هفته مالی ونی بکه و هنجی بنات زانی و عرض بوشه گیش که ملت نوع عمارت لید که یعنی بكثافات كيرن بحدود دوری 100 مالی 150 مالی و دم من هذا و دوری مستقبلا جو توسعه الوارك تشيبيه او جو من يعني و زي نزيك 150 مالی حدث مالی خدم بکه.